جنگ الا، ڳوٺو ته جوٽيون جنگ الا، ڳوٺو ته جوٽيون جنگ الا. ڪراچي سچل ٿاني ڪي پوليس موبائل پر نامعلوم افراد ڪا گرينيڊ حمله، 3 اهلڪار اس ۾ زد ۾ زد ۾ آئي، حمله اس وقت هوا جب پوليس موبائل معمول ڪي مطابق علاقي ۾ گشت ڪر رهي. ڪراچي ۾ سي ٽي ڊي ڪي موبائل پر حمله هوا هي، يه واقعه ناردرن باء پاس ڪي قريب پيش آيا هي، اس ڪي تفصيل آپ ڪي. آتنڪي خالد رضا ڪي موت ڪي ذمه داري ايس آر اي يعني سنڌو ديش ريولوشنري آرمي ني لي هي جس ني ايڪ. खबर आपको दें, जिला नौशेरो फिरोज के करीब रेलवे लाइन पर बम धमाके से रेलवे ट्रैक का 3 से 4 फुट का हिस्सा मुतासिर हुआ है। पंजाब जाने वाली ट्रेनों की रवानगी भी ताखीर का शिकार हो गई है। मजीद तफसीलात जानेंगे, हमारे नुमाइंदे शकील आराई इस वक्त हमारे साथ मौजूद हैं। ويڙهه سوا ٻي واهه نه آهي، ويڙهه سوا، او ويڙهه سوا ٻي واهه نه آهي، ويڙهه. لاڙڪاڻي مان خبر اوهان تائين پهچايون پيا، اي ايس پي سٽي آفيس ٻاهران دستي بم جو ڌماڪو ٿيو آهي. ماتلي کان خبر شامل ڪنداسين ته ٽنڊو غلام علي روڊ تي اڻڄاتل هٿياربندن جي ڪرياني جي دڪان تي فائرنگ ٿي آهي، فائرنگ ۾ هڪ ڄڻو قتل ٿي ويو آهي جڏهن ته هڪ زخمي ٿي پيو آهي. صدر ٿاڻي ڄامشوري تي جيڪو آهي سو بلاسٽ جي خبر اسان کي موصول ٿي آهي ذريعن جي مطابق جيڪا خبر ملي آهي ان مطابق جيڪو آهي سو بم ڌماڪو ٿيو آهي ڪهڙي. رات ۾ دڪاندار کو فائرنگ ڪرڪي زخمي ڪر ديا، واردات ڪي بعد ملزمان فرار. لاڙڪاڻا ۾ چيئرمين پبلڪ اڪائونٽس ڪميٽي اور صدر پيپلز پارٽي سنڌ نثار کھوڙو ڪي گھر پر دستي بم حمله ھوا ھي، پوليس ڪي مطابق ڪريڪر ڦٽني سي ڪوئي جاني اور مالي نقصان. ڀرسان ڌماڪو ٿيو ته. جيئن ٽانڊن کان ڀئون سنگ الا، جيئن ٽانڊن کان ڀئون سنگ الا، ٽانڊن کان ڀئون سنگ الا، ويڙهه سوا ٻي واهه نه آهي، ويڙهه سوا، او ويڙهه سوا ٻي. اهم خبر يهان پر آپ ڪو دين ڪي ڪراچي ۾ اليڪشن ڪميشن ڪي دفتر ڪي قريب ڌماڪا هوا. कोटरी की खुर्शीद कॉलोनी में फायरिंग से डॉक्टर जां बहक। पुलिस के मुताबिक डॉक्टर अब्दुल खालिक राजपूत को क्लिनिक से वापसी पर फायरिंग का निशाना बनाया गया। डॉक्टर को 4 गोलियां लगीं। वाकया।